سلامت باتیں۔ یک قصے گوشن کہ یک بادشاہے است ات او یک ملکی، گڑا یک روچے وتی ہما ماڑی ء، وتی ہما کلات ء برز ء طبقہ ء شت، برز ء روان بو، وتی ہما کلات ء سرا شت، وتی کر و کشاں، وتی ہما ہلک و میتگ و بازارانی نیمگا چمشانکے دات ء چارت تاں منی ہما ماڑی ء بنا، منی ہما کلات ء بنا، آ نیمگا یک کسانکیں یک پیش کڈکے، یک گدانے ہمے پیما جنوک انت۔ و ہمے گدان ء یا ہمے پیش کڈک ء دپا یک باز شررنگیں کسان سالیں جنکے نشتہ، انچو گدے یا کلاہے انچیں چیزے دوچگ ء انت۔ گڑا بادشاہ ء کہ چم کپتنت ہمے جنین ء، بادشاہ را باز دوست بو، سک باز دوست بو ایش سرا۔ گڑا تاں دیر ہمیش را چارتے، ہمیش سرا عاشق بو بادشاہ۔ گڑا کمکیں چارگا چہ بعد وتی ہما وزیر ء را توارے کو، وزیر بیا ادا آت۔ گوشتی، ہما آ جنینے چونیں کہ اودا نشتہ؟ گڑا وزیر ء گو، واجہ تو ایشرا نزانے؟ ایشرا و پنچ شش ماہ چہ برزیں ہمدا ایں، تو مروچی دیستہ؟ اے تئی ہما غلام، تئی ہما کاردار پیروزی جنینے، ایشی ہمیشیں کمیں وقت سور آروس کرتہ، آرتہ ہمدا پنچ شش ماہ بیت۔ تو مروچی دیستہ؟ بادشاہ گو، ہو، منی چم مروچی کپتگ۔ گڑا بادشاہ دل ء تہا کمکیں ہرابی ات۔ بادشاہ ایدگی روچا یک کاگزے لکھت، یک ملکی بادشاہ سرا دیم دیگ واسطہ پیروزا لوٹائینتے، پیروز بیا ادا۔ پیروز بادشاہ ہمے پیما کار ء تہا ہر ٹیما ساڑی، بادشاہ بگوشی سجہیں روچا تہ یکیں پادا بوشت، آ ہما آئی غلام، آئی ہما کاردار پہ مئی واسطہ ہمے پیما حاضر ہیں ہر ٹیما۔ پیروزا کہ لوٹائینتے، پیروز کہ آت، گوشی اے منی کاگزا بزو، پلان ملک بادشاہ را بر سر کن۔ پیروز گوشت کہ بالکل واجہ، اے غلام تئی واسطہ ہر ٹیما ساڑی۔ گڑا پیروز کاگز ء را زرت و شپا شت وتی لوگ ء، وتی ہما گسا کہ آئی واب جاگہ ء ہما تحت ء وتی ہما بالشت ء چیرا ایر کو، سرونا ایر کرت۔ شپا وپت، سہبا پاد ات و جنین ء را گوشتے، من روگاں پلان ملک ء بادشاہ را، بادشاہ سلامت ء منا یک کاغذے داتا، کاغذ ء سر کنی، بارے منا ہفتگے لگی، 10 روچے لگی، ماہے لگی، او من پدا کائیں۔ او جنین ء گو شر۔ پیروز شت۔ او مکان ہمے کاغذ ء را ہمندا دلائے برت، ہمندا کہ آئی ہما تحت ات، آئی ہما سرجاگہ، سرجاگہ چیر ات، ہمے کاغذے بے خیال کرت۔ بادشاہ رک معلوم بو پیروز شتا، کاغذ زرتا بے دیم پہ بادشاہ نینگا شتا ہما ملک ء۔ نوں باریں ماہے لگی، 2 ماہ لگی، 10 روچ لگی، مروچی تانکہ ہفتگے دو ء ادا ساڑی نہ، من بریں وتی شکارا پکنی۔ بادشاہ یک روچی آرام آرام ء گڑا پاساں بو اہت ہمدا۔ بادشاہ ہما وتی غلام ء وتی ہما پیروزی گسا ات، ہمائی لوگا ات۔ پیروزی جنینا دیست۔ او بیا واجہ منند۔ ہما تحت کہ آئی غریبی تحت، ہما تحت سرا بادشاہ شت نشت۔ گڑا بادشاہ گوشت ہما پیروزی لوگی ء را کہ من تئی سرا عاشق بوتگوں، منی اے حاجت ء، من اے حاجت ء واسطہ اتکگوں، اے منی تقاضا ء، من اے چیز واسطہ اتکگوں۔ گڑا ہما پیروزی جنین ء گڑا آرا باز شریں خوبصورتیں جوابے دا، باز شریں جوابے دا، گوشتے کہ واجہ، آگتا کہ منی واسطہ اتکگ ئے، من ہم اے چیز ءِ واسطہ چشیں احمقے نہ آں کہ تئی ڈولیں بادشاہی ءِ دیما منا دگہ جوابے بہ بی۔ بلے بزاں منی یک گپے است، منی گپا گتا زور ئے، منی گپا گوش دار ئے۔ منی گپ ایش انت کہ ہمے پیما ما اشکنتا کہ ہما کہ کلنڈی ءِ تہا، ہما کلنڈ و کاسگ ءِ تہا، ہما رزان و ہیران ءِ تہا اگر کچکی ءَ بوارت، بلے شیر پدا ہمائی جاگہ وارت نہ کن۔ شیر کدی کچک ءِ گڈا نہ وا۔ اگر ترا اے چیز پہ وتی واسطہ دوست انت، من اے چیز ءِ بارہ ءَ منع کرت نہ کنی، بلے من تئی گلام ءِ جنین اوں۔ تئی گلام تئی دیما یک کچکے، تا شیر ئے، تا زانئے کہ تا کہ میار نہ کنئے، من ہمیش اوں۔ بزاں تئی کچک ءِ دپ جتگین اوں۔ بادشاہ ختم بی، یک پوڑے بی، آپا کپی، گوشی بس منا توبہ، منا ببخش، منا وتی جواب رست۔ بادشاہ انچو وتی ہما ہمے گپ ءِ جواب ءَ پہ ہلاں ہوشی در ات، وتی چمپلے، وتی ہما کاوشے ہمے تحت ءِ چیرا بے خیال کرتاں۔ پیروز شت جاگے ءَ ہوش کرت تاں منی ہما خط کہ بادشاہ منا دیم داتا کہ برو اے خط ءَ سر کن، ہما خط من بے خیال کرتا، ہما تحت ءِ ہما بالشت ءِ چیرا، تحت ءِ سرا بالشت ءِ چیرا۔ گڑا پیروز چوداں چہ واپس بی تو کئے وتی ہما گسا، وتی لوگا، وتی ہما کڈکا کہ ما خطا زوریں، ما کاغذا زوریں، چاری تاں ہما کاغد ءِ ہما تحت ءِ چیرا بادشاہ کئوش ایراں، بادشاہ کئوش ایراں۔ پیروز کہ کئوشاں گندی و پیروز زان کہ بادشاہ آہتا۔ گڑا پیروز وتی جنین ءَ را گوشی، من روگوں ہپتگے دو ہپتگ ءِ واسطہ، ترا ادا بلکیں دگہ سنبھالونوکیں، بلکیں ادا چیٹوکیں مردم نے، تہ ادا گژن و شدا مرے، بیا من ترا بریں، تئی پس و براسانی کرا سر کنی، ماس و گہارانی ءَ، مریں بادشاہ خطا سر کنی، کاغذا سر کنی، واپس پدا کائیں۔ گڑا تئی رندا من کائیں، گڑا بیائے۔ اچاننگا من کائیں، گڑا تئی رندا من کائیں، تئی آرگا من کائیں، گڑا تئی آرگا من وت کائیں۔ تانکہ من نہ اتکوں تا میائے۔ گڑا پیروزی جنینا ہم اے چیز ءِ بارہ سرپد بوتا، گوشتی کہ شر۔ اے گڑا ہمیشی شتا اودا سر کرتا، وت شتا ہما بادشاہ قاصدی کرتگی، ہما کاغذ ءَ را برتا و سر کرتا۔ اچوداں پدا آہتا، ہپتگی ءَ بعد 10 روچ بن چکد کہ لگتا آہتا۔ گڑا وتی ہما بادشاہ ءَ وتی ہما ہزمتکاری ءَ وتی ہما تابعداری ءَ بوتا۔ ہمے پیما 4، 5 ماہ، 6 ماہ گوزیتیں۔ پیروز آنگو نہ رو وتی جنین ءِ آرگا، جنین ہم نہ ایتیں کہ آئی گوشتا میائے۔ گڑا ہمے پیما چیزے وقت کہ گوزی، گڑا ہما جنین ءِ براس کلوہ کنن پیروزی نیمگا کہ تو نیائے وتی جنین ءَ نہ برے۔ گڑا پیروز گوشی کہ من دگہ جواب ہچ نہ داں، ہچ جواب نہ داں، نہ رو نیمگا۔ یک روچے ہما جنین ءِ براس چماننگا کائیں بادشاہ دربار ءَ حاضر باں، بادشاہ را گوشن کہ امرا یک کیسے ہا، امرا یک شکاستے ہا۔ او ہما قاضی و ہما جج و وکیلاں بیار کہ ہم وتی کیس ءَ بیان کناں۔ گڑا قاضی کئے وتی ہما تخت ءِ سرا نندیت، کرسی ءَ، بادشاہ ہم وتی ہما تخت ءِ سرا نندی، آ دگہ وزیر و گزیر کایاں نندن، کیس ءِ بارہ ءَ گپ بی۔ گڑا قاضی گوشی، ما وسرکاناں کہ شما گپ جنیں کہ شما کیس کئے گون ایں، چہ پیمیں کیسے؟ گڑا ہما براس ءَ گوشن، ہما پیروزی جنین ءِ براس ءَ گوشن کہ اما کیس یہ پیما کہ یہ مردم ءَ کہ گندے، اشی نام پیروز۔ پیروز ءَ ہما پنچ شش ماہ ءَ چہ سالے ءَ چہ پیسر یک باگے داتہ۔ یک باگے باز شررنگیں خوبصورتیں باگے بوتہ و ہما باگ ءَ را من داتہ پیروز ءَ۔ پیروزی کرا پنچ شش ماہ بوتہ و پیروز پدا پنچ شش ماہ چہ بعد ہما باگ ءَ را آڑتہ امر ءَ سر کرتہ و امر ءَ ہچی نہ گوشتگے کہ من اے باگ ءَ را سر کرتہ، باگ ءِ تہا چے شری ہا، چے ہرابی ہا، امر ءَ ہچ جوابے نہ داتہ۔ نوں اما نزانن کہ اما باگ ءِ تہا چے ہرابی بوتہ یا چے چیزے آئی دیستہ کہ اما باگ ءَ را بے توارا پدا واپس کرتہ۔ اما کیس ہمیش انت۔ نوں گڑا پیروزی نیمگا دیما چرینی قاضی۔ پیروزی نیمگا کہ دیما چرینی قاضی، ہاں پیروز، واقعی اے مردم کہ تئی شکاستا کنگا ایں، گڑا اے مردمانی گپ راست ایں و بادشاہ ہم شری ءَ گور سرا گوشدارگا ایں، شر شر ءَ گپاں گوشدارگا ایں، مردماں گندگا ایں و گپاں گوشدارگا ایں، ہاموشیں، چیز نہ گوشی۔ پیروز گوشی کہ جی ہاؤ واجہ، ایشاں منا سکیں بلاہیں شریں و باگے منا داتہ، باگ ءِ تہا ہر چیز بوتہ، ہر شری ءَ بگندے ہمے باگ ءِ تہا بوتہ۔ من وتی باگ ءِ تہا باز وش و گل و شادان بوتگوں۔ گڑا یک روچے اچانک من شتگوں باگ ءَ، منی باگ ءِ تہا شیر ءِ من پنجگاناں دیستہ، شیر ءِ من پداناں دیستہ، منی باگ ءِ تہا گشتہ۔ گڑا من چارتہ تہ منی باگ ءِ تہا پیشا ہچی نہ اتہ، منی باگ ءِ تہا پشی یے نہ اتہ، روباہے اتک نہ کرتہ۔ و منی باگ ہمے پیمیں محفوظیں، حفاظتیں باگے بوتہ۔ مروچی منی باگ ءِ تہا شیر ءِ پنجگ درا بوتگاں، شیر ءِ پدانی نشان من دیستگاں۔ منا ہمے ترس بوتہ کہ شیر ءِ قدم منی باگ ءِ تہا کپتگاں۔ منی باگ ءِ تہا نوں شیر کہ اتکہ، گڑا شیر یک روچے منا جنت و پروشی، نقصان کن۔ بہتر ہمیشیں من ہما باگ ءَ ہما باگ ءِ مالکاں، بنکی مالکاں سر کنیں۔ من ہمے وجہ چہ باگ ءَ را سر کرتہ۔ من ہمے چیز ہم چارتہ، من وتی نقصان ءَ وتی بچارینگ ءِ واسطہ ہمے باگ ءَ را پدا ہما باگ ءِ ہما مردماناں داتہ۔ ہمے گپاں کہ اشکوں بادشاہ ہر ہمدا گون ایں، ساڑی انت ہمے گپانی گوشدارگ ءَ، وتی ہما کرسی ءِ سرا نشتہ، بادشاہ ءِ گپاناں دوئیں سرانیاناں گوش داشت۔ گڑا ہما قاضی ءَ را گوشتے، قاضی صاحب، تئی جواب ءَ ایشانی فیصلہ کرت نہ کن، ایشی فیصلہ من کنی۔ من دوئیں سرانی گپ گوش داشتاں، ایشانی فیصلہ من کنی۔ گڑا دیم چرینت ہمے دوئیں سرانی نینگا کہ پیروزی نینگا، پیروزی ہما وسرکانی نینگا، ہما جنین ءِ براسانی نینگا۔ گڑا بادشاہ ءَ گوشت کہ جی ہو، نہ کہ باگ ءَ را غلطی بوتا، خرابی بوتا، نہ کہ پیروز ءَ گوشی کہ ترا غلطی بوتا، نہ کہ باگ ءَ را غلطی بوتا و نہ کہ ترا غلطی بوتا، نہ کہ ہمائی پیروزی جنین ءِ براسان گوشی شمارا غلطی بوتا۔ دراصل ءَ شیر غلطی ءَ ہمے باگ ءِ سر ءَ کپتا۔ منا معلوم انت کہ ہمے باگ ءَ شیر ءَ یک روچے وتی راہ رد کرتا۔ شیر ءِ ہوش شتا، شیر ءَ وتی راہ رد کرتا و غلطی ءَ ہمے سر ءَ کپتا باگ ءَ۔ شیر کہ اتکا باگ ءَ، باگ ءِ تہا دیستگے تاں کچک ءِ پد انت۔ کچک ءِ پد انت۔ نوں شیر ءَ چارتا تاں کہ آ باگ ءِ تہا کچک کہ اتکا، شیر ءَ پدا صبر و برداشت کرت نہ کرتا۔ شیر ءَ را نوں معلوم بوتا تاں من رد کرتا، من ادا اتکگوں، اے باگ منی نہ انت۔ و اے جاگہ منی نہ ایں و اے باگتا کچک گشتگاں۔ گڑا شیرا وتی ہما راہ گتا و شتا، وتی شرمندگی وتی ہما محسوسی کرتا، وتی سمجھتگے و پہمتگے، چارتا تم من غلطوں کہ اے باگتا کچک گشتگاں، اے باگ منی نہ ایں۔ نہ کہ باگ ءَ را غلطی ہست، نہ کہ شمرا غلطی ہست۔ غلطی ہما شیر ایں کہ شیرا وتی غلطی زرتا و آرا نوں توبہ کرتا، آئی سر اے باگا دوبارہ نہ کپیت ایں۔ گڑا ہمے پیما ایشانی فیصلہ خلاص بیت ایں۔ و ہمے پیما گوشن کہ وقتے تا دو مردم ءِ فیصلہ کو، دو مردم ءِ درمیان ءَ گپے کو، انچیں گپ ہستاں کہ آ گپانی پدا پاش کنگ، آ گپانی پدا و ہما پیما بدنامی یا رسوائی ءِ نیمگ ءَ بچارینگ ءَ بہتر ہمیش انچیں طریقے ءَ گپ بجن کہ ہما گپانی تہا فیصلہ بہ بی و ہما گپانی تہا دگہ پریشانی و دگہ بد اخلاقی، بے ادبی مہ بیتیں۔ سلامت باتیں، اللہ شمارا سلامت۔